ها نوروز، پڙهائي ڪيئن ٿي هلئي؟ جي بابا سائين، پڙهائي بهتر آهي الحمدلله. اڃا گهڻا سال پڙهندي؟ پيسا ڏوڪڙ ته اٿئي نه؟ نه نه بابا سائين، پيسا ته آهن، پيسن جي ضرورت ناهي. ڳوٺان به چڪر هڻندو ڪر. بس في الحال ته ڪجهه امپورٽنٽ ڪلاسز پيا هلن، اهي اٽينڊ ڪري انشاء الله چڪر لڳائيندم. ٺيڪ آ ٺيڪ آ، الله حافظ. بابا سائين، مسئلو کڻي آيو آهيان. هاڻي ٻڌاء به کڻي ته ٿيو ڇا آهي؟ بابا سائين، سوجهري هڻي يوسف کي سڻ سٽي لاٿو آ. ها؟ جائي پٽائي؟ ها بابا سائين ها، مون پنهنجي هن اکين سان ڏٺو آ ته بابا سوجهري يوسف کي اصل سٽي لاٿو. الا مون الائي بچو تو وارو ڪيو بابا سائين وارو ڪيو. ملايو فون صوبيدار صاحب ڏي. اها ته وري جڏهن يوسف چوندو ته پوء فون ڪندس نه. بابا سائين ڳوٺ جي ڳالهه آ، پنهنجي ڳوٺ جان. بابا سائين دير نه ڪيو جلدي گيو فون ملايو. اصل واري ۾ آ بابا سائين واري ۾، اصل وڏ ڌڪ گيوس به ڄاڻي مولا. هل غمدار، تون جو به چوڻ وٺان ٿو. ٺيڪ آ. صوبيدار، اڙي منهنجي ڳوٺ ۾ جهيڙو ٿيو آ ۽ تون ستو پيو آهين. هو جيڪو سوجهرو آ نه سوجهرو، اهو يوسف سان وڙهي پيو آ. مان چوانء ٿو جلدي جلدي ان تي رپورٽ لک. جي ايف I R نٿو ڪٽين ته اين سي ڪٽ. پر ڳالهه ٻڌ، جيڪڏهن انهي مسئلي ۾ ٿوري به ڪوتاهي ڪيئي نه ته مان ٻڌايانء ٿو. تنهنجي لاء سٺو ڪونه ٿيندو. هاڻي خبر پوندي نه سوجهري کي ته کپر سان ڪيئن کيسبو آ. اصل ون ڌڪ ٿي ويندو ون ڌڪ، پوء ڄاڻي مولا. اڙي جيڪڏهن يوسف دانهين ٿيس نه ته سوجهري جو سوجهرو ته ڇا. اکين جو نور به هليو ويندس. بابا سائين سو به بچي نه، اصل ون ڌڪ ٿي ويو، ڄاڻي مولا بابا سائين. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾، وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.